ٺٽو مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر جاويد ميمڻ موجب، سنڌ هاء ڪورٽ جي حڪم تي ڪراچي ۾ قبضا مافيا کان زمين خالي ڪرائڻ لاء ويندڙ مختيارڪار منگهو پير اعجاز چانڊيو کي گوليون هڻي شهيد ڪرڻ خلاف روينيو کاتي ٺٽي جي ملازمن پاران آفيس کي تالابندي ۽ آفيس ٻاهران هڙتال، all Sindh revenue employees association جي اڳواڻن پاران احتجاج جاري، احتجاج ڪندڙ فهد ٻٻر، رياض شاهه، عزيز ميمڻ، منظور جوکيو ۽ ٻين مطالبو ڪيو آهي ته مختيارڪار جي قاتلن کي گرفتار ڪري شفاف انڪوائري ڪري روينيو کاتي جي آفيسرن کي عدالتي اختيار ڏنا وڃن.